السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. والسلام على جميع المتابعين لقناتي على اليوتيوب وعلى الفيسبوك. يعني الرابط راهو هنا، راني نسمي فيه، يعني هنايا نصور فيه الكاميرا هذه. واليوم يعني عندنا موضوع نتناولوه. الموضوع هذا هو موضوع يعني بسيط جدا، وهو كيفية استعمال خل التفاح. يعني حيرة كبيرة على الفيسبوك، وكثير يعني من الناس راهي حارة استعمال خل التفاح. يعني واحد يقول باش تستعمل خل التفاح، واش من خل التفاح اللي مليح، كيفاش نستعملو، اللي من يصلح خل التفاح هذا. يعني اليوم راح نتكلموا يعني في مدة قصيرة إن شاء الله نعطيكم يعني كيفية استعمال هذا الخل، ما هي أنواع مليحة، وشنو هي السر تاع خل التفاح هذا، وشنو هو خل التفاح اللي مليح واللي ماشي مليح. يعني bonjour tout le monde. J'ai constaté sur Facebook et sur le Facebook qu'il y a beaucoup de gens qui posent des questions sur l'efficacité et l'utilisation du vinaigre de pomme. Et sur l'efficacité sur les oiseaux, comment l'utiliser et quelles sont les vertus de ce vinaigre, et ce vinaigre miracle dont tous les gens en parlent. Bon, يعني الحاجة الأولى اللي نلفت لها الانتباه، يعني هنا عندنا نوعين من خل التفاح. الحاجة الأولى يعني اللي ماذا بيا كل واحد فيكم اللي راح يشوف الفيديو هذا ينتبه لها، وهي أنه ما ينتبهش للكتابة لخل التفاح باللغة العربية، ولكن الديفيرونس يعني الفرق هو باللغة الفرنسية. شوفوا هنا مكتوب خل التفاح، لكن باللغة الفرنسية مكتوب فينيغر دو سيدر. شوف هنايا مكتوب خل التفاح الطبيعي، لكن en فرنسي مكتوب فينيغر دو سيدر. هذه ماركة يعني تركية حلال، وهذه ثانية كيف ماركة يعني هذه علامة مسجلة يعني من تونس. يعني السر هو في اللغة الفرنسية ماشي في اللغة العربية. هنا الفرق أنه باللغة العربية يكتب خل تفاح، لكن باللغة الفرنسية يكتب فينيغر دو سيدر. وكاين يعني خل واحد آخر تلقى خل تفاح مكتوب باللغة الفرنسية فينيغر دو بوم. هنا ثاني كيف أنا مكتوب فينيغر دو سيدر، هنا تلقى مكتوب في خل تفاح مكتوب هنايا فينيغر دو بوم. لا ديفيرونس هذه هي أنه خل التفاح أو مكتوب باللغة الفرنسية فينيغر دو بوم، هذا الخل يعني باش ينتجوه في 24 ساعة اندستريالمون. أما هذا فينيغر دو سيدر هذا خل ينتج خلال 6 أشهر. يعني الفائدة تاع هذا والفيرتو يعني والفيتامينات اللي كاينين في هذا راهي أحسن بكثير من الخل اللي مكتوب فيه فينيغر دو بوم. يعني هذا الفيتامينات اللي فيه يعني les vertus اللي فيه راهم بكثرة. يعني en ce qui concerne ce vinaigre, la différence entre ce vinaigre de pomme, le vinaigre et ce vinaigre, c'est qu'il y a une différence. La différence, c'est que vous pouvez la constater sur cet emballage, c'est écrit vinaigre de cidre, pas vinaigre de pomme. Et c'est ça la différence. Le vinaigre de pomme, sa production dure 24 heures, mais celui-ci, le vinaigre de cidre, sa préparation est de 6 mois. Donc, les vertus du vinaigre de cidre sont meilleures que le vinaigre de pomme. Donc, il faut utiliser le vinaigre de cidre, pas le vinaigre de pomme. Vous pouvez constater ici, vinaigre de cidre. Vinaigre de cidre. Donc, il a meilleure vertu et ses qualités sont meilleures que le vinaigre de pomme. Bon, pour son utilisation, ce vinaigre, on peut l'utiliser comme protection, comme protection et comme prévention contre la maladie de la proventriculite. C'est une maladie qui peut atteindre les oiseaux et elle est mortelle. On peut donner une cuillère à soupe dans une buvette d'oiseau pendant 2 jours par mois. Yani, c'est largement suffisant pour éviter la maladie de la proventriculite
سكيليت يعني للوازو. الآن نتكلم على هذا، يعني هذا الفينيغ دو سيد، يعني نقدر نقدموه للعصافير، يعني كما نقول يعني مغرفة يعني أكل، يعني مغرفة أكل في مشربية يعني للعصافير، باش نحميو العصافير تاعنا من لا مالادي اللي عطونا لا ميغا بكتيريوز. يعني هذه لا مالادي يعني راح تجي في العصافير وراح تقضي عليهم، لكن نستطيع حماية العصافير تاعنا يعني بهذا الفينيغ. نديرو مغرفة تاع ماكلة في مشربية ونقدموها للعصافير تاعنا، وما تخافوش يعني مغرفة ما راح تقول له ما والو، يعني اوكا بروبليم. او كونتير العصفور تاعك راح يتحسن يعني، ولا ديجيستيون تاعو والامعاء تاعو راح يتسرحوا، والعصفور تاعك يكون في احسن الاحوال ان شاء الله. وميم طون هذا نقدروا نستعملوه ثاني، نديروه في الشفاشه يعني فابوريزي لي زوازو افيك سو فينيغ، يعني كونتر ديبو، يعني نقدروا نمدوه العصافير تاعنا مع شيء من نخلطوه، نديرو مغرفة أو مغرفتين تاع أكل في الشفاشة هذيك، ونقدروا نقوم باستحمام العصافير تاعنا يعني حماية من القمل الفاش. يعني on peut l'utiliser comme un antipoux يعني en mettant 2 cuillères à soupe dans un vaporisateur et un peu vaporiser nos oiseaux pour éliminer les poux et surtout les larves de poux يعني les œufs de poux، يعني حماية العصافير تاعنا من بيض القمل. لكن الافيكاسيتي تاعو يعني مليح، لكن يعني هو يقوم بحماية العصافير، وأيضا يعني يجعل الريش تاعهم يعني في لمعان جيد، وثاني يقوم بغسل جلد العصافير ويقتل الميكروبات. يعني هذا مما c'est un mode anti-parasitaire وميم طون يعني يعني قاتل، يعني c'est un يعني يقتل الميكروبات.